دوستاں کوں بلال بھٹی دے طرفوں محبتاں بھرا سلام۔ دوستو، مختصر حاضری، لیکن توجہ کریسو۔ تساں ایویں ݙیہدے ہو جیویں سکرین تے کپڑا امن تے۔ ݙوہڑے تے توجہ کرݨی ہے۔ ݙوہڑا داد لائق ہووے تاں داد ݙیسو، نہیں تاں میں اسٹیج چھوڑ کے لڳا ویساں۔ ہاں۔ ہک ٻچہ پندا ودا ہئی ڳلی دے وچ، شام the time ہئی۔ اوکوں میں سݙے، میں کہا تیری جنبیل اچ ثابت روٹی ہے؟ اس آکھیا ہاں، ݙیکھ چا۔ میں ݙٹھا اوندی جنبیل اچ ثابت روٹی کون ہئی۔ بھورے ہن ٻئی روٹی دے تے بھاڄی دے پسے ہوئے تازے ٹکڑے ہن۔ ݙوہڑے تے توجہ کریسو۔ ٻچہ رو کے آہدے، اساں ݙکھ دیاں ݙانگاں جھلیاں ہن، ہتھ سکھ دی سوٹی ݙٹھی نہیں۔ اساں ݙکھ دیاں ݙانگاں جھلیاں ہن، ہتھ سکھ دی سوٹی ݙٹھی نہیں۔ جکھڑاں دی ساݙے خیماں تے کہیں پوندی لوٹی ݙٹھی نہیں۔ ساری زندگی اپݨے گھر دے وچ اوئے اکھیں نال کلہوٹی ݙٹھی نہیں۔ او رہ پلدے بلال ہیں ٹکڑاں تے، اساں ثابت روٹی ݙٹھی۔ رہ پلدے بلال ہیں ٹکڑاں تے، اساں ثابت روٹی ݙٹھی نہیں۔ تے ہک پنݨ والے ٻئے کوں، ٻال وٹے مریندے ودے ہن۔ ضعیف ہئی، ڈھٹھا ڳئے، جے ڈھٹھا اوندے ہتھوں کاسا ترٹا ڳئے۔ جے کاسے کوں چائس، اوکوں ٻیا تاں کہیں دلاسا نہ ݙتا، وقتی طور اوکوں کاسے کیا کہے۔ کاسا اوکوں آہدا، نہ مونجھا تھی، وجہ میݙی توں، تیکوں شہر دے ٻالاں چٹݨا ہا۔ نہ مونجھا تھی، پر میں آیاں آ کے ول ڳیاں، میݙی او حسرت۔ نہ مونجھا تھی، وجہ میݙی توں، تیکوں شہر دے ٻالاں چٹݨا ہا۔ تیݙے ہتھ وچ میݙی زندگی دا اے سفر بلالا گھٹݨا ہا۔ تے تیݙا میݙا قول نہیں محشر تئیں، او سنگ ہک ݙینہہ آخر چھٹݨا ہا۔ تھی عمر ضعیف ݙوہاں دی ڳئی، تیں ڈھاوݨا ہا تے میں ترٹݨا ہا۔ تیں ڈھاوݨا ہا، میں ترٹݨا ہا۔ کاسے کوں پنݨ والے آکھیا، ڳالھ تیری ٹھیک ہے، کیوں جو اساں بھٹی سوالی جوابی ݙوہڑے لکھدے ہیں۔ کاسے کوں جیرلے، کاسے اس کوں اے ڳالھ کیتی ہے، پنݨ والے اوکوں آکھیا، ڳالھ تیری ٹھیک ہے، بھلا میݙی بچی ہوئی باقی زندگی دا ہک اہم دلاسا توں آئیں۔ میݙی بچی ہوئی باقی زندگی دا ہک اہم دلاسا توں آئیں۔ بھائیوال توں میݙیاں مونجھاں دا، خوشیاں تے ہاسا ای توں آئیں۔ کیویں تیݙی سنگت بلال بھلاں، او احساس اثاثہ ای توں آئیں۔ او ڈھیا رب دے طرفوں لیکھاں وچ میکوں ہکو کاسا توں آئیں۔ ڈھیا رب دے طرفوں لیکھاں وچ میکوں ہکو کاسا توں آئیں۔ جے اے ڳالھ کاسے کیتی ہے، اس آکھے، کاسے اوکوں ول پنݨ والے کوں آکھے، بھائی میݙی ہݨ حیاتی مک ڳئی ہے، میں ترٹ ڳیاں، تیݙی ساݙی اڄ توں اڳاں بس ڳئی، مک ڳئی۔ او اوکوں آہدا ہے، بھائی لڳا ہو ونڄ ہیلک راوݨ دا، میݙی من ونڄ سڄݨ صلاح ہے۔ لڳا ہو ونڄ ہیلک راوݨ دا، او میݙی من ونڄ سڄݨ صلاح ہے۔ تیݙے نال میں کئے مجبوری توں کیتی وینا ݙیکھ جفا ہے۔ تے جے موت نہ ہوندی ہک ٻئے توں، نہ تھیوں ہا قطعاً جدا ہے۔ کیوں جو ہر ہک شے نال بلال خدا لا چھوڑا لفظ فنا ہے۔ ہر ہک شے نال بلال خدا، مہربانی سر، مہربانی، مہربانی۔ ہر ہک شے نال بلال خدا لا چھوڑا لفظ فنا ہے۔ جی، مہربانی سر، مہربانی سر، مہربانی۔ ہکو سڄݨ بݨا بلال بݨائے تاں نسلی، بھیڑے خون دی سنگت بݨائے نہیں۔ او جیڑھا پہلے پیڑھی چ نس پووے، ݙوجھے پیڑھی چ او ازمائے نہیں۔ میݙی مت تے ایکوں یاد رکھیں، ڳل ذہن توں قطعاً بھلائے نہیں۔ او کدی بھل کے گدڑ دی ٹیک اتے ہتھ شیر دی پت اچ پائے نہیں۔ کدی بھل کے گدڑ دی ٹیک اتے ہتھ شیر دی پت اچ پائے نہیں۔ پووے پاݨی بلال نہ اٹے وچ، پووے پاݨی بلال نہ اٹے وچ، اوئے اٹے دا لسݨا کوڑ اے۔ چٹے ݙینہہ عثمان دو ݙیہدا ہیں، تاراں دا ݙسݨا کوڑ اے۔ جیݙا عرصہ راہوے چکی وچ، اوئے اکا لوہے دا پسݨا کوڑ اے۔ او بھانویں ہکے تھاں تے رل کھاوے، دشمن تے، دشمن تے وسݨا کوڑ اے۔ تے آخری ݙوہڑا بھائی۔ دلا راہ وچ دھوکا ݙے ویس نہیں، حامی توڑ دی غیر بھریندے نہیں۔ او ٻݙی ٻیڑی سنگت دی مشکل وچ کم ظرفی خون تریندے نہیں۔ کم اوکھ اچ اپݨا خون آندا ہے، آ ترس رقیب کریندے نہیں۔ سݨن آوی بلال سیاݨا توں کتے مانگویں سیڑ مریندے نہیں۔ سݨن آوی بلال سیاݨا توں کتے مانگویں سیڑ مریندے نہیں۔ آخری قطعے کوں یاد رکھیں کہ پراݨے بزرگ کہاوت سݨائنن، خدا دی قسم ڳالھ سچی ݙسائنن، او جیڑھے گھر دے کتے بے غیرت تھی ونڄن، اوندے ککڑیں گدڑ گھروں آ کے چائندے۔